سلام بصوت كبرات متخاتلتي نا بوبليسكو عبد الحمد صاحكم نز channelنا حدش انت خونكم لايك سبسكرايب بمقار جمرو لمون كم تلمود حدش انت كسات نعباتنا وهم كنبلنا بسنة تنحو بريزيدنت إسياس أفورقي أب سودانن أمتون أب تحت زبل أرستي إنه سناي مكتتال بريزيدنت إسياس أفورقي أب زقنيات زي بعسرت حموشة ميازيا كل تشحن عسران سلستن أب سودان كينات كاب زبارة عن دحر أب تحتي كبيد نايت أتتا سقاات نابتا هاجر مبصح زفت أما ناي فيلما مراحي هاجر بريزيدنت إسياس أفورقيو بزدما أقالبو ميدياتاتن محبرسب عالمن كسحب بهارياويو سوداناويان دقفتي من بزي قدس أب كمزا عينة تنكر اوان بريزيدنت إسياس أفورقي ناب هاغورو مبصحو بعابي كبري زت امتوا فولين برك انفتس آميو اتستقبرلو موق أقبابلاون نايز مسكريو سوداناويان ترايزي كونوغن كلهم دليت السلامون زد نقوو تبقصيو يقداس زي فولين تاريخاون فتسامزي نخلو زحقوسيو إلكا مدمدام أي كالن أجرجر عداغا مفتو سراقي كم زبهال كاب جيجتن هوكتن أحزاب نربيحنا زبلو وغنات وي بؤوم زمولو زباويان تلقى أختي زحقوسلو زينا أي كونان نتو عدت زي ملكعو كهبو كم زهقونو دما ردويو نتابراقون بقاهدي يرألو بريزيدنت إسياس أفورقي أب تحتي كبيد ناي كينات هواهو ناب سودان مبصح كفتسم زوصرو تبع سقمتي نبوزحات كقرموم يخيل يخون انتخونا كمزا عينت تبقصوتات كوسد فلمايو ايكونن أب حدار كلتشحن 4 أبتا بمعراباويان بزح عينت اقداتات انت لاي ناي بررا اقدات تسعينوا كاب محبرسب عالم تنتيلا كم زي ترقات فنفن تهاجر توسيدا زنبرت ليبيا بدفرت بمبصح تاريخ زسرح مراحي بريزيدنت إسياس أفورقيو مجاشا بريزيدنت إسياس ناب سودان بزتفلاليه وغنات ببينو ترجمات كوهابو يخيل يخون كم زفلت سفر 300 مليون هزبي قرن أفريقيا بأزيو تهواسي مدرخ يزحلف زلو هاجرات قرن أفريقيا أب دنغور غودنا هنصت هاجر مالت نيشن بيولينج يعنينيا انزلوا نزت أجمات زي زمزمزة هنصت هاجر مزراق زعلامو حنكاري جراماوي متأتتاو دما جرم معندري رخيبو دولاراتن أطوارن إنا قنعه زرقت حبرة سبات يساسلو زكونتات زي هاجرات زوبانا بوشتن رقيين حد حتى ثانيين زلون جزيف عقورت أجاتات كونه جغرافياوي أكمامت أزهبن عدلات كي تكمالو حنيق ونيركب إيرترا أبشحن 991 لعلاويت هاجر كوينا نابز زوبا مستقل كالت بدرجة زوبا ناب حباراوي عبيد زقامت سفيح علاماتات يحيزان غيلا منقستتات قرن أفريقيا كابت أنكي دحرتن كتسالي جيجتن زخون زلو تسبيب وغناوي بوليتيكا وطيوم قطباوي تقعتنياننت وجيدي لهم بمنفس رئيس مركوسا سفيح بايتا متحببار كفترو دما بعقما غوسغويسان صيران بزحاوي أقاوما حبرة سبات أب قمت بمئتاو أب صومال إثيوبيا يخون سودان هنصت هاجر يخون سلامن رقاءتن زوحس انكو منقدي بزملكتون رئيتو أب بقلت كتنصر تصنيحانالان بريزيدنت إسياس أفورقي بدحور مسفناوي أقاوما مالت اندا قبيلة بهير ሃይማኖት ይኹን ወዘተ ዘመናዊ ሃገር ምህናጽ ከምዘይ ከአል ደጋጊሙ እንዳገለጸ ሃገራት ዞባና ናይ ዜጋታት ክኾና ደጋጊሙ ዝተዛረበልዩ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ብዙሕ ናይ ቃለ መጠይቕ ኣጋጣሚታት ኩናት ሓድሕድ ሱዳን ዝበሃል ከምዘይ የለዩ ክገልጽ ጸኒሑ ኣብ ሱዳን ዘሎ ኩናት ببزح ملكعيتات نزخون كفال حبرتسب وي ناي بوليتيكا حيلتات سودان زوكل كمزي كونه دما تقيتون دغاغيمون تزاريبلو نزي مغلص زي بعمقوت نمردا نتاريخ سودان ملسيل كامر ايدلي ابشحن 956 سودان ناصنتا كاب اتغواناصف جميرو زنبره بوليتيكاوي معبالتات زتخاتاتله اب سودان كمز عينت أعناوي كينات كمت يخيليو إلو خجمت وناي كيلن سوداناويان كاب بزح كبابيتات أفريقيا بتزامادي أب بوليتيكاوي هيوتهم زحاشة بحالي متسووار زنبرميام
ካብ ካልእ ከባቢታት ኣፍሪቃ ብዝተፈለየ ኣብ ሱዳን ብዘይ ደም ምፍሳስ ብዙሓት መንግስትታት ተቐያይሮም እዮም። ኣብ መወዳእታ ድማ ኣብ 1989 እስላማውያን ብዕልዋ ኣብ ስልጣን መጺኦም። እዞም እስላማውያን ብስም እስላም ዝነግዱ እምበር ብርግጽ ንእስላም ዝውክሉ ወይ ብህዝቢ ተቐባልነት ዝነበሮም ኣይኮኑን። ሓደ ካብ ዓበይቲ ሳዕቤናት ምምጻእ እስላማውያን ናብ ስልጣን እቲ ኣብ 2011 ዘጋጠመ ምንጻል ደቡብ ሱዳን እዩ። ደቡብ ሱዳናውያን መሰሎም ንምኽባር ቃልሲ ኣብ ዘካይድሉ ዝነበሩ ናይ ምንጻል ኣጀንዳ ኣይነበሮምን። ብጻዕሪ መንግስቲ ኤርትራ ድማ ጉዳይ ደቡብ ሱዳን ንምፍታሕ ኩሎም ሓይልታት ዝተሳተፍዎ ኪዳን ዲሞክራስያዊ ግንባር ማለት NDA ኣብ ኣስመራ ምምስራት ተኻኢሉ ነይሩ። እዞም እስላማውያን ግን ንደቂ ደቡብ ከርሕቕዎም ይደልዩ ስለ ዝነበሩ ነቲ ጻዕሪ ኣበርዒኖሞ። ድሕሪኡ እቲ ጉዳይ ብምንጻል ደቡብ ሱዳን ደው ኣይበለን። ናይ ዳርፉር፣ ኩርዱፋን፣ ብሉ ናይል ዝበሃል ካልእ ቅልውላዋት ወሊዱ። እዞም እስላማውያን ኣብ ርእስቲ ኣብ ሱዳን ዘምጽእዎ ከፋፋሊ ፖለቲካ ኣብ ቁጠባ ዘውረድዎ ዕንወትን ዘስዓብዎ ዝምታን እውን ቀሊል ኣይነበረን። ሱዳን ኣዝያ ሃብታም ሃገር እያ። መወዳእትኡ ግን ግዳይ ዝምታን ብልሽውናን ኮይና ህዝባ ኣብ ጥሜትን ድኽነትን ወዲቑ። ጸገማት ኣብ ዓንቆሩ ዝበጽሖ ህዝቢ ድማ ብፍንው ናብ ጽርግያ ወሪዱ ነቲ ስርዓት ኣልይዎ። ነዚ ታሪኽ እዚ ከም ድሕረ ባይታ እንተወሲድካ እቲ ፍታሕ ንጹር እዩ። በዚ ድማ መንግስቲ ኤርትራ ኣብ ሱዳን ህዝባዊ ናዕቢ ተኸሲቱ መንግስቲ ምስተኣልየ እንተወሓደ ብሓሳብ ደረጃ ክንተሓጋገዝ ኣለና ብዝብል ሕውነታዊ መንፈስ ኣብ ግንቦት 2022 ልዕሊ 10 ገጻት ዝሓዘ ርእይትኡ ኣቕሪቡ። እቲ ርእይቶ ነዊሕ ትዕዝብትን ወድዓዊ ንባብን ፖለቲካ ሱዳን መሰረት ዝገበረ እዩ። ዕላምኡ ድማ ብቓላት ፕሬዚደንት ኢሳያስ ናብ በሪ ኣልኣማን ዘብጽሕ መሰጋገሪ መድረኽ ምፍጣር እዩ ነይሩ። ኣብዚ ናይ መሰጋገሪ መድረኽ ንድሌት ህዝቢ ሱዳን ዝውክል ካብ ዓሌት ሃይማኖትን ካልእ ከፋፋሊ ፖለቲካን ነፃ ዝኾነ ናይ ዜግነት ስርዓት ተመስሪቱ ሉዓላዊ ትካላት ሃኒጹ ሱዳን ብኸመይ ናብቲ ልክዕ መንገዲ ህንጸት ሃገር ትምለስ እዩ ነይሩ እቲ ዕላማ። ነዚ መሰጋገሪ መድረኽ ሓላፍነት ዝስከም ድማ ብርእይቶ መንግስቲ ኤርትራ እቲ ሃገራዊ ሰራዊት እዩ ክኸውን ዘለዎ። እዚ መንግስቲ ኤርትራ ኣብ ግንቦት 2022 ዘቕረቦ ወረቐት ተሰሪሕሉ ነይሩ እንተ ዝኸውን እዚ ሕጂ ኣብ ሱዳን እንሪኦ ዘለና ከቢድ ዕንወትን ሰብኣዊ ቅልውላውን ኮሎ ጌና ምውጋዱ ምተኻለ ነይሩ። ነቲ መሰጋገሪ መድረኽ ዝተረከቡ መራሕቲ እውን እንተኾነ ንርእይቶ መንግስቲ ኤርትራ ብመትከል ተቐቢሎሞ ነይሮም እዮም። እንተኾነ ህንዱድ ምትእትታው ግዳማውያን ሓይልታት ነቲ ጉዳይ ካብ ሓዲዱ ኣውፂኡ ኣንፈትዋ ጥፊይዎ። ፕሬዚደንት ኢሳያስ ኩናት ሓድሕድ ሱዳን ዝበሃል የለን ክብል እንከሎ እምበኣር እቲ ኩናት ብናይ ደገ ረብሓታት ዝተደረኸ ምዃኑ ንምግላጽ እዩ። ጉዳይ ሱዳን ኣብ ምሕንካርን ምትሕልላኽን ብዝለዓለ ደረጃ ክትውቀስ ዝጸንሐት ሃገር ሕቡራት ኢማራት ዓረብያ። ብዙሓት ተንተንቲ ከም ዝገልጽዎ ኢማራት ኣብ ርእስቲ ኣብ ሱዳን ዘለዋ ናይ ገዛእ ርእሳ ረብሓታት ወኪል ናይ ካልኦት ሓይልታት ጂኦፖለቲካዊ ስትራቴጂ ኮይና ትሰርሕ ዘላ። እስራኤል ገለ ሃገራት ኤውሮጳን ኣሜሪካን እውን ኣብዚ ጉዳይ እዚ ኢድ ከም ዘለወን ብሰፊሑ ክሕመያ ጸኒሐን እየን። ፕሬዚደንት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብዚ ቀረባ ሰሙናት ናብ ስዑድ ዓረብ ኣብ ዝበጽሓሉ ምስ ሰበስልጣን ስዑድያ ካብ ዝተዘራረበሉ ዓበይቲ ጉዳያት ሓደ ኩናት ሱዳን እዩ ነይሩ። እቲ ኩናት ፍታሕ ክርከቦ ናይ ደገ ምትእትታዋት ደረት ክግበረሉ ሰበስልጣን ስዑድ ዓረብ ጸቒጦም ዝተዛረቡሉ እዩ። ፕሬዚደንት ትራምፕ እውን እንተኾነ ኣብ ምፍታሕ ሽግር ሱዳን ክትሓጋገዝ ድልውነቱ ኣረጋጊጽሎም ኣሎ። ምብጻሕ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ እምበኣር ኣብ ሕቑፍ እዚ ዓለማውን ዞባውን ምዕባለታት እዚ እእቲኻ ዝርአ እዩ። ሽግር ሱዳን ሓደ ካብ ዓበይቲ ጂኦፖለቲካዊ ብድሆታት ዞባናን ዓለምን እዩ። ብኣመለኻኽታ መንግስቲ ኤርትራ ናይ ሱዳን ርግኣት ነዚ ከባቢ ጥራይ ዘይኮነ ኪኒኡ ዝኸይድ ዓቢ ኣበርክቶ ስለ ዘለዎ ሽግር ሱዳን ምፍታሕ ሕርያ ዘይኮነ ዓለም ብዓለሙ ብቕንዕና ክትሓጋገዘሉ ዘለዎ ጉዳይ እዩ። ካብኡ ናብኡ ድማ
ጎረባብቲ ሃገራት ቀይሕ ባሕሪ ዝኸበርኩም ተኸታተልቲ ኤሪሊንክ ንምብጻሕ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ሱዳን ኣመልኪትና ዘቕረብናዮ እዋናዊ ትሕዝቶ መደብና ኣብዚ ይፍጸም ኣብ ቀጻሊ ብፍልይ ዝበለ ትሕዝቶ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ሰላም